پي آء اي کي خانگاهن لاء واڪ جي ٻئي مرحلي ۾ اداري کي خريد ڪرڻ لاء عارف حبيب ڪنسورشيم طرفان 121 ارب رپين جي ٻولي لڳائي وئي آهي. پي آء اي کي خانگاهن لاء واڪ جو ٻيو مرحلو جاري آهي، جنهن ۾ عارف حبيب ڪنسورشيم طرفان 121 ارب رپين جي ٻولي لڳي وئي آهي، جڏهن ته لڪي گروپ 120.25 ارب رپين جي ٻولي لڳائي آهي. اهم اپڊيٽس اوهان سان شيئر ڪيون پيا. ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون پيا ته پي آء اي کي خانگاهن لاء واڪ جي ٻئي مرحلي ۾ اداري کي خريد ڪرڻ لاء عارف حبيب ڪنسورشيم طرفان 121 ارب رپين جي ٻولي لڳائي وئي آهي. پي آء اي کي خانگاهن لاء واڪ جو ٻيو مرحلو جاري آهي جنهن ۾ عارف حبيب ڪنسورشيم طرفان 121 ارب رپين جي ٻولي لڳي جڏهن ته لڪي گروپ 120.25 ارب رپين جي ٻولي لڳائي آهي. پي آء اي کي خانگاهن لاء واڪ جي ٻئي مرحلي ۾ اداري کي خريد ڪرڻ لاء عارف حبيب ڪنسورشيم طرفان 121 ارب رپين جي ٻولي لڳائي وئي آهي. پي آء اي کي خانگاهن لاء واڪ جو ٻيو مرحلو جاري آهي، جنهن ۾ عارف حبيب ڪنسورشيم طرفان 121 ارب رپين جي ٻولي لڳي، جڏهن ته لڪي گروپ 120.25 ارب رپين جي ٻولي لڳائي وئي آهي.